ٻهراڙيء ۾ ماڻهو ٻڪريون چاريندا آهن. پوء شام جو ٻڪريون چاري پوء هڪڙو لوڙهو وڏو ڪري رکي ڏيندا آهن. انهيء ۾ اندر وجهي پوء ٻه ٽائون در ڏئي ڪتو در تي ويهاري ڇڏيندا آهن ته ڪو بنگر بنگر يا چور وور نه اچي. هڪڙي ڏينهن ۽ ڀائٽيو کي چيو چاچي ته بابا ائين ڏسي اچ ته ڪو ٻڪرين جي واڙي جي ٻاهران ته ڪو آيو ڪونه. ته انهيء اچي چاچي کي ٻڌايو، چاچا! اڄ ڏٺم ته پنهنجي واڙي جي ٻاهران گدڙن جا پير ڏسڻ ۾ آيا. چيائين ته بابا پنهنجا ڪتا ٿيا آهن ڀاڙي جي نه ته گدڙن جي مجال آهي جو اسان وٽ اچن. منهنجو پنهنجا عيوضي نمائندا سنڌ جا جيڪي وڏ زميندار، پير ۽ ڪامورا، ملا سڀ ٿيا آهن ڀاڙي، تنهن جي ڪري آهي.